ئەم سەردانەی سەرۆک بارزانی کاردانەوەی زۆر جیاوازی لێکەوتووە، چونکە گرنگی سەردانەکەی سەرۆک بارزانی بۆ ڤاتێکان زۆر بە شێوازی پڕ و چڕ لێکەدرێتەوە، چونکە بەشێکی زۆری کریستیانەکان لە هەرێمی کوردستانا دەژین و ئێستاش بارودۆخەکە لە ناوچەکە بارودۆخێکی نائاساییە. بۆیە دەمانەوێت گفتوگۆیەکی زیاتر لەسەر ئەم بابەتە بکەین لەگەڵ سامی ئانوشا ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق تایبەت بە سەردانەکەی سەرۆک بارزانی بۆ ڤاتێکان. ئەم کاتەتان باش بەڕێز سامی، سوپاس بۆ ئامادەبوونتان لە کوردستان 24. گرنگی سەردانەکەی سەرۆک بۆ ڤاتێکان چیە بە تایبەتی لەم بارودۆخەی ئێستایا؟ بەلێ ئەم کاتەتان باش و هەمی بینەرت کوردستان 24. هەلبەت سەردانا جەنابێ سەرۆک بو فاتیکان ئەم بیژنێ سەردانەکی مێژوویە. هەلبەت ئەڤە بتە سەردانا دوێ بو جەنابێ سەرۆک بو فاتیکان جارە یەکەم بوو ل 2014 و نوکە ل 2026 کو هاتیە پێشوازی کرن شلایێ قەداسەتای پاپا لیۆی 14. مێژووی چیە ئەف سەردان؟ ڤی بارودۆخێ نوکە یە هەرێما کوردستانێ و عێراقێ و ئەم بێژن لە ڕوژهەڵاتە ناڤەڕاست خاستەن ئەم بیژن تایبەت لە سوریا ئەف رێدانە تێنە تێنە بیژن گۆڕەپانێ دا سەردانێکی گرنگە چونکو جەنابێ سەرۆک نوکە کەسایەتێکی ئەم بیژن نە بتنێ لە هەرێما کوردستان و عێراقێ بەرنیاسە بەلکو کەسایەتێکی نیڤدەولەتیە جیهانێ خڕ متمانەی بە جەنابێ سەرۆکیت بەن چونکو ئەو کەسە کو پێکڤە ژیان پارستیە ل هەرێما کوردستان بێ جێوازی ناوبەێنە چ ئایین و نەتەوەی ش کریستیانە ش موسڵمانە ش ئزیدیە هەر وسا کلدان سریان ئاشوری ئەرمەن عەرەب کورد جەنابێ سەرۆک هەر دەم پاڵپشت بو پێکڤە ژیان بو مافێ مرۆڤ ل هەرێما کوردستان و یێ بویە نمونەی ل گشتی ئەم بیژن عێراقی گشتی و هەر وسا نیڤ جیهانە نیڤدەولەتی کو جەنابی وی هەر دەم پالپشتە بو پێکڤە ژیانێ و بو مافێ مروڤا وجە ئەف سەردانا جەنابی وی بو فاتیکان وی چتی تێتە دیار کرن کو نوکە بو خوشکردنە پەیوەندی نیڤدەولەتی ناوبەینە هەرێما کوردستان و فاتیکان کو ئەم زانن فاتیکان دەولەتەکی ئایینیە لە زۆربەی ئەم بیژن دەولەت جیهانی نینەرێت خویت هەین وەک سەفیرە وەک بالیۆزا هەروسا گرنگیەکی تایبەتی هەی ناف ئەم بیژن کاثۆلیکت جیهانی کو نزیکی ئەم بیژن بارا پتر پتر شنیف خەلکێ کریستیانت جیهانێ ش مەذهەبێ کاثۆلیکن نوکە گرنگیە خوی هەی دەمێ ئەم بیژن قەداسەتا پاپا سەردانە هەرێمێ کرین چەندین جار ئەم بیژن بو چوار جارە جەنابێ سەرۆکێ قەداسەت پاپای پێشوازی لێ کرین هەرێما کوردستان ئەڤەت بتە پاڵپشت بۆ هەرێم دەمێ ئەم بیژن قەداسەتا پاپا سەردانە هەرێم بەڕێز سامی جگە لەوەی کە ئەمە بێ بە پاڵپشت بۆ هەرێمی کوردستان تا چەندیش ئەم سەردانە بۆ کریستیانەکان هەستی ئارامیان پێ ئەدات کە لە هەرێمێکن کە گرنگیەکی تایبەتیان پێ ئەدرێت و ئەوتا سەرۆک بارزانی بۆ خۆی سەردانی ڤاتێکان دەکات. بەلێ هەلبەت ئەم بیژن کریستیانا لە هەرێما کوردستان ژیانەکی ئارامی پێکڤە ژیانەکی باشی هەیە لە هەرێما کوردستان ئەم بیژن دەمێ شەرێ داعش ل 2014 ئەم بیژن کریستیانت دەشتانەینەوە قەسدا هەرێما کوردستانێ کربین چونکو ئێمناهی لە هەرێما کوردستان هەبین. Li vêrê demê em bêjin hemî Krîstiyanên me naverasta Iraqê hatine Herêma Kurdistan ev e wî rade diyar ket ku serokekî hey ev jî Serok Barzanî gelek mitmane û girîngî bi Krîstiyana day û wek hewatî xwe têne hejmartin bê ferq û cudahî ev e em bêjin nûke seredana cenabê Serokê bo Fatîkan wî tiştê diyar ket Ku hêzkirina dê em bîjne peywendî nîvdewletî navbeyna Herêma Kurdistan û Fatîkan yê dî dê kar kin ser mafê mirov li Herêma Kurdistanê û Iraqê û li Sûriye û dewletên dewrûber. Ji bilî hindê jî ku ev tête diyarkirin ku Serok Barzanî herdem. Palpişt bû û pêkve jiyan Herêma Kurdistan bê ferq û cudahî, bê cêwazî navbeyne îştî min amaje pê day beno ke navbeyne hemî ayîn û netewey ke Kurd bit yan Aşûrî, Kildanî, Siryanî, Ermenî yan Musilman, Mesîhî, Kristiyan bit yan Êzîdî. کەواتە بەڕێز سامی ڕۆڵی سەرۆک بارزانی لە پێکەوە ژیان لە کوردستان چۆن ئەبینن؟ هەلبەت ئەم بیژن نوکە سەروک بارزانی تێتە دیارکرن نە بتنێ ل هەرێما کوردستان و ل عێراقێ بەلکو ل جیهانێ خر کو ئێک ژ وان کەسە پێکڤە ژیان پارستیە بێ فەرق و جوداهی ناوبەینە چ ئاین و نەتەوەی ئەڤە گرینگیەکی خوی هەی دەف هەمی کریستیان جیهانێ دەمێ ئەم بەحس کەن کو ئەم بیژن ل عەردەکی ل ڕوژهەڵاتا ناڤەڕاستی هەی ئەو ژی هەرێما کوردستانیە کو ل وێرێ هەمی خەلک پێکڤە ژیێن ئاشتیێ دا بێ فەرق و جوداهی پسایێ حکمەتا هەرێما کوردستان و جەنابێ سەروک بارزانی. بەڵێ بەڕێز سامی ئەمە شتێک نییە بڵێین کە ئێمە بە شێوەیە باسی ئەکەین بۆ ئەوەی کە بڵێین هەرێمی کوردستان هەرێمێکە تەواوی پێکهاتەکان لە خۆی ئەگرێ. ئەمە بە شێوازێکی پرۆفیشناڵانە دیارە کە لە عێراق ژمارەی کریستیان کەمەکە لە هەرێمی کوردستان زیادەکە. ئەمە بۆ خۆی نیشانەی چییە؟ هەلبەت بە داخەوە ئەم بیژن لە عێراقێ تانوکە گەلەک یاسا نهاتیە دانان بو پارستنا مافێت پێکهاتە ئێک شوان ئەم گەلەک جارە بەحس کەن مادە 125 لە دستوور عێراقی یێ هەیت بێشتی ئەو ژی گرێدایە مافێت پێکهاتە یێت سیاسی و کارگێری. بەس یێ گوتی ئەف ئەو مادە 125 نوکەل دستوور عێراقی ئەم بیژن یێ معەتەلە. یێ گوتی بێ دڤێت بێتە رێکخستن دیف یاسایەکی تایبەت. ئەو یاسا دڤێت ژ ئەنجومەنی نینەرەت عێراقی بێتە دەرکەتن. بەس حەتا نوکە نەهاتیە دانان ئەو یاسا. نوکە ئەم پشتی هەلبژارتن هات و ئەم بونە نینەرەت کریستیانە لە عێراقێ ئەم دێ کار کەن بو دانانە یاسایەکی تایبەت بو مافێت وان یێت کارگێری و سیاسی هەروسا چ یاسا ل عێراقێ نینە ناهێلێت کو گۆڕانکاری دیموگرافی چێ بێت، بەداخەوە ل دەشتا نەینەوە ل کەرکی گەلەک گۆڕانکاری دیموگرافی چێ بی ئەڤەی بویە هاندەرەکی بو خەلکێ مە کو بەرف وەڵات دەرڤەت کەن چونکو چ متمانە پ وەڵاتی نەبون تا نوکە ڤجا بەداخەوە نوکە ئەم بەروڤاژی ل هەرێما کوردسان مە یاسا ژمارە 5 2015 هەی نەهێلانە دە گۆڕانکاری دیموگرافی هەروسا ویزارەتێکی تایبەت پێکهاتەی هەی گرنگێکی تایبەت پێکهاتێ هەن لە کوردستانی هەمی لە هەرێمە کوردستان بەروڤاژی لە عێراقێ مەفچدا تانوکە نەدیت بی خەلکێ مە کریستیانە گەلەک گل و گازندە هەیت بێژن مافێ مە ناهێتە پاراستن بەداخوان بێژن گەلەک جارە خو حسێب کەن کو هاوڵاتی دەرەجە دونە لە عێراقێ ئەم ویچتی بە هیچ رەنگەکی قەبیل ناکەن کو هاوڵاتیکی عێراقی جید بیشتنێ هاوڵاتی دەرەجە ی دوو لازم هەمید بنە هاوڵاتی یەکسانەی عێراق ویجش بەر هندێ ئەو ئەگەر بوون کو نەدانانا ڤان یاسا بویە ئەگەر کو خەلکێ عێراقێ یێت کریستیانا بەرف وەڵاتی چوین ژ دەرڤە وەڵاتی عەفوەن ژ بەر هندێ ئەم دێ کار کەن بو ئینانا هندەک یاسای تایبەت ئەو ژی ئەم بیژن کو ئێک ژ وان یاسای هەلبژارتنە کو کریستیانا پێنج کورسی لە عێراقێ یێت هەین ب دهۆک، هەولێر، نەینەوا، کەرکیک، بەغداد، بەلێ عێراقی کریە ئێک بازنەش هەمی عەردا دەنگ بوتێن ئەڤە ژی پشاشیە بەر و ڤاژی مافت ماف مروڤانەش بەر هندێ ئەم دێ کار کەن کو بو دانانا یاسایکی تایبەت ئەم بیژن تۆمارت تایبەت بو کریستیانە هەبێت ئەو بتنێ کریستیانە دێ دەنگ خو دەنە نینەرێت وان بو پەرلەمانت داهاتی. ئەم دێ کار کن سەر ڤان یاسەت ئەوێت مە ئاماژە پێ دای ئەو ژی ئینانا تۆمارت تایبەت بو دەنگدار دەنگدەرە عەفوەن هەروسا یاسایەکی بو نەهێلانە گۆڕانکاری دیموگرافی هەروسا مادە 125 ئەوێ دستوری ئەم دێ کار کن سەر کو یاسایەکی تایبەت بو بێتە دانان دا هەست پێ کەن ئەو ژی هاوڵاتینە لە عێراقێ فەرقێ وان ناڤبەینا وان و چ ئایین و چ نەتەوی دی نینە. بەڵێ سوپاست دەکەین سامی ئۆشانا ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق میوانی کوردستان 24 بووی سوپاس بۆ ئامادەبوونت.